گزارش میٲنۍ یِہے کہِ اگر کٲنٛسہِ موبایل اَتھس منٛز چھُ سُہ تھایہِ یِمن گژھن موتُک قرآن گُزٲرِش میٲنۍ کیازِ یِم چھِ تِم ژِہۍ یِم خۄش نصیٖبن نصیٖب چھُ سپدان بہٕ چھُس یہِ زانان تہٕ بہرحال أسۍ یِمو پننہِ یتھ محفلہِ کُنتھ اوٚتامتھ یِم تہِ ایجنڈا آسہِ تِم کٔرۍ اَسہِ پیش تہٕ ییٚمے شارٕ سۭتۍ کرو ییٚمہِ لۄکٹہِ محفلہِ ہُنٛد آغاز کہِ مےٚ اوسُم پان کُنمُت ہرنہٕ چشمن مےٚ اوسُم پان کُنمُت ہرنہٕ چشمن یہِ کیُتھ ژودا مےٚ اوسُم خام مےٚ اوسُم پان کُنمُت ہرنہٕ چشمن یہِ کیُتھ ژودا مےٚ اوسُم خام کوٚرمُت مےٚ تٔمۍ سٕنٛز جٲدۍ ہانکل ٲدۍ مٔژرم بہٕ اوسُس قٲد تَمہِ کرتام مےٚ اوسُم پان کُنمُت ہرنہٕ چشمن مےٚ اوسُم پان کُنمُت ہرنہٕ چشمن یہِ کیُتھ ژودا مےٚ اوسُم خام کوٚرمُت مےٚ تٔمۍ سٕنٛز جٲدۍ ہانکل ٲدۍ مٔژرم بہٕ اوسُس قٲد تَمہِ کرتام کوٚرمُت بہرحال امہِ شارٕ پتہٕ دِمو گۄڈنیُک دعوت وقت مزیٖد ننٮ۪ن کہِ حوالہٕ یِم چھِ اَسہِ ییٚتٮ۪تھ اُڈیٖنا پٮ۪ٹھ تشریٖف فرما یِم چھِ غلام حسن صٲب یِم اکھ بہتریٖن آرٹِسٹ آسنہٕ حوالہٕ اکھ شٲعر تہِ چھِ تہٕ یِمنٕے کرو أسۍ التماس یِم بوزناوَن اَسہِ پنُن کلام غلام حسن صٲب شیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تُہنٛدِس خدمتس منٛز چھِ نعتِ شریٖفٕکۍ کینٛہہ بنٛد عرض ترنُمس منٛز اگر اجازت آسہِ مدنی لالو ہا با کمالو یِتھ سون سالو منٛدے زوٗت جان مدنی لالو ہا با کمالو یِتھ سون سالو منٛدے زوٗت جان ژَلٮ۪م زوٗنہِ گرٛونُے گژھ خۄش حالو یِتھ سون سالو منٛدے زوٗت جان مہراجس ییٚلہِ درٛاکھ با جمالو ہوٗر تہٕ گِلما درٛایے وَنما مہراجس ییٚلہِ درٛاکھ با جمالو ہوٗر تہٕ گِلما درٛایے وَنما کوٚرنَے حقن جان استقبالو یِتھ سون سالو منٛدے زوٗت جان شُکریہ مہراجس ییٚلہِ درٛاکھ با جمالو ہوٗر تہٕ گِلما درٛایے وَنما کوٚرنَے حقن جان استقبالو یِتھ سون سالو منٛدے زوٗت جان عاشقن چانٮ۪ن ہُنٛد کیٛاہ چھُ حالو پادن چھی ونٛدان زوٗتَے جان عاشقن چانٮ۪ن ہُنٛد کیٛاہ چھُ حالو پادن چھی ونٛدان زوٗتَے جان سلمان بوٗزر سلمان بوٗزر حضرت بلالو
یت سون سالو مندی زوت جان اش آچنی مدنی لالو رٹیو روز مشر زیری کسا اش آچنی مدنی لالو رٹیو روز مشر زیری کسا محبوب کتی چون دوریر ژالو یت سون سالو مندی زوت جان غم خار روشن چھوئی سون حالو امتن للہ گچھو مہربان غم خار روشن چھوئی سون حالو امتن للہ گچھو مہربان ظلمنت کفرن چھولمت نالو یت سون سالو مندی زوت جان وشمس رویس مند ہی ایالو ہری تو امتین روئے نوران وشمس رویس مند ہی ایالو ہبی تو امتین روئے نوران نکاح بئی تھود تلیو تریتو ملالو یت سون سالو مندی زوت جان آخری شعر شعرز ہاران ڈیڈ تل اشنئی ژالو امتی حسن چون بنیت خاکسار ہاران ڈیڈ تل اشنئی ژالو امتی حسن چون بنیت خاکسار ژے سوا ونی کس پنن احوالو یت سون سالو مندی زوت جان مدنی لالو با کمالو یت سون سالو مندی زوت جان شکریہ شکریہ شکریہ